۾ گهڻو مشهور ويو هن گنهگار جو هو. منهنجي مرشد ڪريمن جي دعا سان اهو شعر تمام دنيا ليول تي مشهور ويو. سنڌي ۾ شعر هو. منهنجا سائين اڍائي 3 لک دفعا يوٽيوب تان نڪتو ۽ ٻه حصا ٻاهرين ملڪن ڏٺو هڪ حصو سنڌ ۽ پاڪستان ڏٺو ته منهنجا سائين اهو شعر توهان جي خدمت ۾ مان عرض ڪيان اهو پهاڪو آهي. هڪڙو سالڪ سگهڙ ٻئي سان جيئن ڳجهارتون هڪ ٻئي سان ڏيندا آهيون ڏور بيت ڏيندا آهيون هڪڙا هڪڙو ڏيندو ٻيا ڳوليندا آهن ائين هڪڙو هن نموني جو شعر آهي. عرض ٿيو ته هڪڙو سگهڙ ٻئي کان پڇي پيو ته ڪهڙو سڀ کان ڪم ڀلو؟ اهو جنهن جو ٻڌل آهي موبائلن ۾ ته اهو هٿ مٿي ڪري، جي ناهي ٻڌل ته خير آ. ته منهنجا سائين، هن فقير چيس ته ڪهڙو سڀ کان ڪم ڀلو؟ هو ڳڻيس پيو ته ڪم هي هي ڀلا آهن، پر هو چيس پيو ته نه، منهنجي دل ۾ جيڪو رٿيل ڪم ڀلو آ اهو ٻڌاء. چيس پيو ته ڪهڙو سڀ کان ڪم ڀلو؟ چيس ته دا دوستيء جو آ دم ڀلو، مڙس ڄائي ڄم ڀلو، جوٺي کي آ جم ڀلو، مهينو آ محرم ڀلو، ڇيرين جو آ ڇم ڀلو، چئين ته اڃا الائي جيڪو ڪم ڀلو. چئين ته سدا جهلڻ سام ڀلي. چئين ته سدا جهلڻ سام ڀلي، ڪاٺيء جي آ ڪام ڀلي، ميار الائي آ مام ڀلي، آهي ٻولي عام ڀلي، جيجي ٻولي جام ڀلي، ڄمن سدا ڄام ڀلي، گنير جي آ گام ڀلي، پڙهڻ آ علم ڀلو، چئين ته اڃا لهي ڏي ڪو ڪم ڀلو. ته منهنجا سائين چيس پيو ته ٻڌ، چئين ٻڌاء، چئين ته جيجل جي آ جهولي ڀلي. وڻي اٿي ڳالهه يا نه؟ نه ته وچ ۾ هڪڙي پهاڪي جي ڳالهه ٻڌايانو ڀلا. ٻڌايانو سائين؟ فقير سائين منع ڪئي نيٺ مان کي اها ڳالهه ٻڌائڻي ٿي پوي. هڪڙو درويش راڳ پيو ڳائي، ٻيو هڪڙو ڪهاڙي کڻي اڳيون پيو ڦريس ته راڳ واري چيس، ادا تون ڀلا ڪاوڙيل آن، ڇو ٿو اڳئون ڦرين هيڏي هوڏي، ۽ ويهي راڳ ٻڌ. هن چيس، تون مهمان آن، چپ ڪري ڳاء، مان انهي کي ٿو ڳوليان جنهن توکي هتي آندو آ. سو اسان سان ناراض ٿيو ته پوء مالڪ ويٺا اٿئو پروگرام وارا. عرض ٿيو ته. جيجل جي آ جهولي ڀلي، ٻول سنڌي ٻولي ڀلي، خاصي خبر کولي ڀلي، تارازي آ تولي ڀلي، ٽرڙي ناهي ٽولي ڀلي، رن ناهي رولي ڀلي، ڳجهي ڳالهه ڳولي ڀلي، اما جي آ لولي ڀلي، هندو چون هولي ڀلي، ڪجي پيو ڪرم ڀلو، چئين ته اڃا لهي ڏي ڪو ڪم ڀلو. چئيس پيو ٻڌ، چئيس ته لچي کئون آ لاڙو ڀلو. چئي ته لچي کئون آ لاڙو ڀلو، جتي پاڻي پاڙو ڀلو، اتي آ آکاڙو ڀلو، سواري لئي آ ڀاڙو ڀلو، وڳ لئي آ واڙو ڀلو، ٻولڙ ناهي ٻالو ٻاڙو ڀلو، ڌرتي تي نه ڌاڙو ڀلو، تتر ٻولي تاڙو ڀلو، نيڻ سدا نم ڀلو، چئي ته اڃا لهي ڏي ڪو ڪم ڀلو. چئي ته مڙس آ اوطاقي ڀلو، ڀلا هيء ڳالهه ٻڌجانء. چئي ته مڙس آ اوطاقي ڀلو، محب آ ملاقي ڀلو، سڄڻ آهي ساقي ڀلو، بري هجي باقي ڀلو، چڱو هجي چاقي ڀلو، خانيء کئون آ خاڪي ڀلو، لٻاڙيء کي لم ڀلو، چئين ته اڃا الائي ڏي ڪو ڪم ڀلو. چئينس ته ادا اڃا به منهنجي دل ۾ ڪا ٻي ڳالهه رٿيل آهي. چئينس ته هيء آخر ۾ ڳالهه ٿو ڪيانء دل سان ٻڌجانء. چئينس ته ٻڌاء. چئينس ته سهڻو آ ستار ڀلو، الله سائين جي ساراهه ڪريس پيو. چئين ته سهڻو آ ستار ڀلو، پرور سان آ پيار ڀلو، نبي آ ننگار ڀلو، سوئي آ سردار ڀلو، اڙين جو آڌار ڀلو، پنجن جو پينار ڀلو، 12 ٻانهيء ٻار ڀلو، عشق جو آثار ڀلو، دستگيري دوار ڀلو، مرشد آ منٺار ڀلو، دلبر جو ديدار ڀلو، اکين ۾ خمار ڀلو، زلف زريدار ڀلو، هادي آ هروار ڀلو، غازيء جو ٿي غم ڀلو، گوهر ۾ ٿي گم ڀلو، ٻيو نه ڪو ڇجان ڪم ڀلو. سائين منهنجا. ڀٽائي صاحب فرمايو ته سڪ ته لڪ نه ته ڍڪ نه ڍورن جيئن، لڪائج لطيف چئي نهائين سي نينهن، سي رڇ رچندا ڪيئن جن ٻاڦون ٻاهر ڪڍيون. سائين يارن اڳ ۾ مون کان مون کي حڪم ڏنو ته مان ڪجهه نه ڪجهه توهان کي ٻڌايان اهي ٻه شعر ٽي مان توهان کي ٻڌايا ها ۽ هڪڙو ڀٽائي صاحب کان سئو سال اڳي ٿي گذريو آهي گرو ڪبيرداس هندو شاعر هو جنهن چيو ته. ڪبيرا ندا هماري جو ڪري ميت همارا سوئي. مان توهان کي معنيٰ پوء ٿو ٻڌايان. ڪبيرا ندا هماري جو ڪري ميت همارا سوئي، ڦل ديوي اپنا پاپ همارا ڌوئي. چوي ٿو پيو ته جيڪو منهنجي گلا ڪري اهو منهنجو محبوب آ، ڇو ته اهو پاڻ پنهنجا ثواب مون ڏي موڪلي ٿو ۽ جيڪي منهنجا گناهه آهن پاڻ ڏي ٿو گهرائي. ۽ محبوب ڪريم جي حديث پاڪ به آهي. سرڪار جي خدمت ۾ هڪ اصحابي ويٺو هو، جنهن جي ڪنهن ٻئي گلا ڪئي هئي. ان فقير اصحابي هڪڙو وڏو کارو کارڪن جو انهن ڏي تحفي طور ڏيواري موڪليو. چيس ته ادا جيڪو تون مون ڏي کارو موڪليو آ نيڪين جو، ان جي بدلي ۾ مان تو ڏي کارو کارڪن جو موڪليو آ. ته منهنجا سائين گلا ڪرڻ ائين آ ڄڻ پنهنجي نيڪي موڪلڻي آ ان ڏي. ته. مان توهان جو وڌيڪ ٽائيم ڪونه ٿو وٺان. مان هاڻي. چوندؤ ته سگهڙائپ به اهي ٽئي ماڻهو اسان توهان کي ٻڌائينداسين. جي چوندؤ ته اسان توهان کي مولود شريف جي ڪچهري به ٻڌائينداسين. ته فقير محمد قاسم شيخ کي مان عرض ڪيان ته اهو مون سان گڏ ساٿ ڏيو ۽ مولود شريف توهان کي ٻڌائجن. هن سان سگهڙائپ سان چريائي ناهيو.